گوں اللہ پاکیں ناما۔ فرید بلوچ آں شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہانا صحت و سلامت بکنت و ہچ گونہ سختی و سوری مگندت۔ بنا بہ درخواست واجہ بنام دور محمد از امارات در مورد تنبورہ ساز کنگ، اے واجہ گوشتگ کلیپ بگر و دیم بدے۔ دوستان بزرگوار، پیسرے ہم شاید من شما عرض کرتا، قبل از ہر چیز شمئے تنبیرگ تنظیم، ادا کہ تنبیرگ آخر و چار لانکوٹ شمئے باید تنبیرگ اندازہ بو۔ پدا اے بغل ہم یک چار لانکوٹ کہ ادا ہم چار لانکوٹ کہ۔ پدا دومی شمئے خروک، خروک ہرچ کہ برزتر ببو، تنبورہ بد آوازتر ببو۔ ہرچ کہ خروک جہتر ببو، آواز تنبورہ شیرنتر ببو۔ خب، او در مورد ساز کنگ، اے اولی تار، آ واجہانے کہ ساز کنگ ءَ، آ واجہان نہ سکتا، مغزی نتوانے ساز کنے، انچو کہ پیسریں توضیح دا۔ یک نرم افزار ہست بنام دا تیونر۔ اے دا تیونر ءَ دانلود کنے از گوگل پلے، دانلود اش کر، پچ کنے، تے برنامہ کہ رپتیں آخرین گزینہ نوشتہ کہ گزینہ خودکار۔ آرا بجنین، برین تے برنامہ۔ تے برنامہ اے اولی کہ تارا اگر جہل جنین، آرا بکنین F انگلیسی، F۔ اگر جہل جنین، اگر برز کنین، آرا بجنین G، G۔ اگر کہ آیان گوٹ بالایو، گڑا آیا ہما تارا سر G انگلیسی ساز کنین۔ اے الان سر G ساز ہوں۔ اے بام ہم بو D، D انگلیسی۔ پدا اگر گو سروزی لوٹیں کہ ساز بجنے، اگر سروزی سروز جہل سازو، اے دوئین سیمانا گو زل سروز ہم ساز کنے۔ F۔ اگہ بالا ساز ہو، گو زل سروز چے، گو زل سروز G، اگر بالا جنے۔ مثلاً اگر سروزی بالا جن، گڑا اے دو سیم تنبیرہ G بیں، گو سروز زل۔ اے بام، گو بام سروز ہم ساز بو۔ گو بام سروز۔ بام سروز کجا ساز ہو؟ اے ہمودا ساز بو۔ نوں پدا ما کجا بدانیں کہ مئے تنبورہ ساز ہو؟ خب، ادا آواز شیرین ہو، مئے تنبورہ ساز ہو۔ نوں ما بیائیں، مثلاً، وت تنبورہ خراب کنیں۔ خب، یا آواز خراب ہو۔ پدا لوٹیں کہ مثلاً دوبارہ سر کن۔ خب، اے وہدی اے یکیں سیم ساز ہو، اے سیم ما گوں ساز کنیں، نوں چکو دست جنیں۔ اگہ آواز یک بو، صاف بوت، گڑا اے مئے تنبورہ ساز ہو۔ و باز گرانیں چیز نہ ساز کنگ تنبورہ۔ فقط کموکے ذہن لوٹی تو بس۔ خب، اگر واجہ مثلاً یکیں تارا لوٹی مثلاً گو اے دومی ہم آواز کن بیالا۔ پیچ بجن، آ تار کہ ساز ہو، گو ہمائی دست چو بجن۔ چہ اگہ بالاتر بو، آواز خراب بو۔ اگہ باز ہم مثلاً جہلتر بو، آواز خراب بو، پس ہما جاگہ ہے کہ چہ ادا برابر۔ برابر۔ نو ادا داری دی۔ و زمانے کہ تار ساز بوت، دوست توجہ کنیں چہ ادا۔ کیا؟ بعد آواز پچ ببو۔ اگر آواز گنگ ات، یعنی آواز ویل نہ ات، چا ادا شمئے تار ساز نہ ہو۔ ولا ادا چا؟ آواز پک پچ ببو، نباید گنگ ببو، نباید خفہ توار کن۔ اے در مورد تنبورہ ساز کنگ ات۔ گوں ہما برنامہ کہ گوشتوں دا ٹیونر سیمانا اگر جال جنئے، دوئینانا F بکن، اگر گٹ بالا دو، دوئینانا G بکن۔ اے دوبارہ اے سرے دی پائین بام ساز کن۔ امید کناں کہ کلپ مورد پسند قرار بگرید۔ اللہ گنجیں رحمتان باہوٹ بے۔ شمئے کستر فرید بلوچ، السلام۔